ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاپتاپقا بىر يورۇققا چىقتۇق دېڭە. بۈگۈنكى لېكسىيە ۋە ۋەزىيىتىمىز توغرىسىدا توختىلىمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2025-يىل 5-ئاينىڭ 12-كۈنى، 13-كۈنى ۋەتەنداش. ھەپتىگە دۈشەنبە ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدە سۆز ئېيتىدىغان بولساق، ھازىر دۇنيادا ئاجايىپ بىر ۋەزىيەت دەيمىز. قانداقسىگە ئاجايىپ دەيمىز بۇنى دېسىڭىز، كۈچەيتىشتە. ھازىر روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەت قۇرىدىغان بولدى. ئورنى تۈركىيە. تۈركىيەدە سۆھبەت قۇرىدىغان بولدى. پەيشەنبە كۈنى ئالدىمىزدا، 15-چىسلا ئەتراپىدا. بۇنىڭدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق دېدىكى، مەن پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇنىمەن. زېلېنسكىي دېدىكى، مەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەت قۇرۇشنى خالايمەن. ھەم بۇنىڭدىن قارىغاندا بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ، ياكى 3 ئايلىق ئۇرۇش توختىتىش ۋە ياكى ئەبەدىي ئۇرۇش توختىتىش. 3 ئايلىق دېگەندە ياۋروپادا ھازىر فرانسىيە، گېرمانىيە، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر ۋە ئالتە-يەتتە دۆلەتنىڭ دۆلەت باشلىقلىرى دەل رەئىس، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋادا ھەربىي پاراتقا، كۆرەككە قاتنىشىۋاتقان پەيتتە ئۇكرائىنا كىيېۋقا يېتىپ كېلىپ، زېلېنسكىي بىلەن كۆرۈشۈپ، زېلېنسكىينى ۋە ئۇكرائىنا خەلقىنى قوللىدى، ۋەتەنداش. شۇنداقلا دەۋەت قىلدىكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 3 ئايلىق، يەنى 90 كۈن ئۇرۇش توختىتىش تەشەببۇسىغا ئىجابىي جاۋاب بېرىشى لازىم، دېدى. قارىغاندا ئۇلار باشقا تەھدىت ۋە پوپوزىلارنى ئېغىزغا ئالمىسىمۇ، ياۋروپادىكى بۇ بەش-ئالتە دۆلەت، چوڭ-چوڭ دۆلەت، كۈچى بار قۇدرەتلىك دۆلەتلەر ئۇكرائىناغا كىرىپ بۇنداق گەپنى ئېغىزدىن چىقارغاندا، ئەلۋەتتە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇنىڭغا ئەندىكىدۇ، ۋەتەنداش، ئەندىكىدۇ. شۇڭا نەتىجە شۇ بولدىكى، ھازىر ھەم ئۇرۇش توختىتىمەن دەپ ۋەدە بەردى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، ھەم پىرېزىدېنت زېلېنسكىي ئۇكرائىنا بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھازىر تۈركىيەدە سۆھبەت قۇرىدىغان بولدى. بۇنىڭدىن بۇرۇنقى مۇھىم خەۋەرنىڭ ئۆزى يەنە نېمە دېسىڭىز، ھازىر 8-، بەلكى 9-كۈندىن ئېتىبارەن 12-كۈنىگىچە ياكى تۈنۈگۈنگىچە شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە ئامېرىكا جۇڭگو سۆھبىتى. ئۇنىڭ نامى، ئىسمى ئامېرىكا جۇڭگو تاموژنا بېجى سۆھبىتى ياكى سودا سۆھبىتى، ۋەتەنداش. جەنۋەدە ئۆتكۈزۈلدى. دەسلەپ كەلگەن خەۋەرلەردە سۆھبەت بۇزۇلدى دېيىلدى. مەسىلەن، جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىلى، مۇئاۋىن دۆلەت ۋەزىرى خې لىفېڭ يىغىن زالىدىن چىقىپ كەتتى دېيىلدى. ھەر خىل خەۋەرلەر، ھەر خىلمۇ خىل خەۋەرلەر يېتىپ كېلىشكە باشلىدى. لېكىن ئارىلىقتا تۇيۇقسىزلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جەنۋەدە ئۆتكۈزۈلگەن سۆھبەتتە ئىلگىرىلەش بولدى، زور نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق دەيدىغان سۆز ئىبارىلەر بىلەن بۇ يىغىننى، بۇ سۆھبەت تەسۋىرلىگەندىن كېيىن، كېيىن يىغىننىڭ ئاخباراتىنى ئېلان قىلىش ۋاقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى بېيسېن شۇنداق دېدى: بىز بۇ قېتىم ئىنتايىن زور غەلىبىلەرنى قولغا كەلتۈردۇق. ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى بىر ياكى ئامېرىكا جۇڭگو تاموژنا بېجى سۆھبىتى دېسىڭىزمۇ، زور نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق، دېدى ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سۇ شاۋخۇا شۇنداق دېدىكى، سەن تەسلىم بولىمەن دېسەڭمۇ، ئاقىۋەت ھالاك بولۇش، جۇڭگو كومپارتىيەسى. سەن يول قوي، مەن يول ئېچىپ بېرىمەن، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ دېگىنىنى قىلىمەن دېسەڭمۇ، سەن ھالاك بولىسەن، جۇڭگو كومپارتىيەسى. ھازىر سۇ شاۋخۇانىڭ ئېيتىشىچە، ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپ نېمە دېسە، بۇ قېتىم جەنۋەدىكى سۆھبەتتە ھەتتا نەق مەيدانغا بېيجىڭدىن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ خې لىفېڭغا تېلېفون بېرىپتۇ. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ سۆھبەت ۋەكىللىرى نېمە دېسە، سەن شۇ شەرتلەرگە قوشۇلۇشۇڭ كېرەك، دەپتۇ خې لىفېڭ دېگەن ئۆزىنىڭ ۋەكىلىگە. ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىلى، سودا ۋەكىلى، سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، مالىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى بېيسېن ھەم شۇنداق ئۇقتۇرۇش تاپشۇرۇپ ئېلىپ، بۇلار جەنۋەدە جىددىي سۆزلىشىپ، ھازىر زور نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق، دېدى. ئاقساراينىڭ، مەسىلەن، جەنۋە سۆھبىتىگە قويغان تەلىپى، بىرىنچى، تاموژنا بېجى مەسىلىسى ياكى ئۇنىڭدىكى ئۈچ سىياسىي، نېمە، سىياسىيغا يېقىن تۇرىدىغان تەلەپلەر. ئىككىنچىسى، پېنتەينى مەسىلىسى. ئۈچىنچىسى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تەكىتلەپ كېلىۋاتقىنى نېمە؟ ئەركىن بازار مەسىلىسى. دىققەت قىلىڭ، ۋەتەنداش، بۇنىڭ ئىچىگە. ئاندىن يەنە بىرىنچى قوشۇمچە، خوڭكوڭنىڭ گېزىت مەتبۇئات ساھىبى لى جىيىڭ ئەپەندىنى تۈرمىدىن قويۇپ بېرىش مەسىلىسى. بۇنىڭ ئىچىدە ئىككى مەسىلە سىياسەتكە ياكى، مەسىلەن، ئەركىن بازار، بازارنى ئېچىۋېتىش. بۇ بىر سىياسەت. ئىككىنچىسى، لى جىيىڭ شياڭگاڭنىڭ، خوڭكوڭنىڭ مەتبۇئات خادىمىنى تۈرمىدىن قويۇۋېتىش، بۇ ئىككىنچى سىياسەت. ئۈچىنچىسى، سودىغا تەئەللۇق، ئاندىن يەنە سودا قوشۇمچە سىياسەت. ئۇ نېمە؟ تەيۋەننىڭ ئەتراپىدا پاراكەندىچىلىك سالماسلىق، پاراكەندە قىلماسلىق. مۇشۇ ئۈچ مەسىلە. بۇنىڭ ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى سودا مەسىلىسى، مەسىلەن، پېنتەينى مەسىلىسىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئۇنى بۇنى دەپ بىر يەرگە كېلىپ بىر پىكىر ھاسىل قىلالىشى مۇمكىن. بىراقسا، تەيۋەن مەسىلىسىگە كەلگەندە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھېلىقى نادان ئەخمەق پۇقرالىرىغا بەرگەن ۋەدىسى بار. بۇنىڭدىن باش تارتالماسلىقى مۇمكىن. ئۈچىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ تەكىتلىگەن ئەركىن بازار، بازارنى ئېچىۋېتىش مەسىلىسى. ياكى بازارنى ئېچىۋېتىش مەسىلىسىگە بۇلاپ كەلسىڭىز مۇنداق بولىدۇ، بازارنى ئېچىۋېتىش، ئەركىن بازار، ئەركىن ئىقتىساد، ئەركىن رىقابەت. قوشۇمچە ئۇششاق ھۈجەيرە بۇجەيرىلىرىنى قوشسىڭىز، بۇنىڭغا دوللارنى ئەركىن ئايرىۋاشلاش ۋە پۇل مۇئامىلە ساھەسىگە قارىتىلغان دەيلى. مۇشۇ ئەركىنلىكلەر قوشۇلۇپ ھەممىسى غەرب دۇنياسىدا ئەركىن بازار، ئەركىن سودا مەسىلىسى ئوتتۇرىغا چىقىدۇ. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ خىتاي كومپارتىيەسى ئىجتىمائىي تۈزۈمنى ئۆزگەرتىشى كېرەك. ئىجتىمائىي تۈزۈمنى، سىياسىي تۈزۈمنى ئۆزگەرتمەي تۇرۇپ، سېنىڭ بازارنى قويۇۋېتىشىڭ، ئەركىن قويۇۋېتىشىڭ، ئەركىن سودا، ئەركىن بازار سودىسى ۋە تىجارىتى بىلەن شۇغۇللىنىشىڭ مۇمكىن ئەمەس. قەيەرگە بېرىپ تاقىلىدىكەن، ۋەتەنداش، سىياسەت؟ مانا مۇشۇنداق ئوتاندەك يەرگە كېلىپ تاقالدى دەڭ ئەمدى. ئەركىن بازار قويۇۋېتسە. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىردىنبىر تەلەپ قويۇۋاتقان تەلىپى. ئەمدى يۇقىرىقى تەلەپلەر شۇ. ھازىر بۇنىڭدىن تەھلىلچىلەر نېمە دېدى؟ بىرى، ئەركىن بازارنىڭ ھۆددىسىدىن چىقالمايدۇ جۇڭگو. ئىككىنچىسى، تەيۋەن ئەتراپىنى پاراكەندە قىلماڭ دېگەننىڭ ھۆددىسىدىن چىقالمايدۇ جۇڭگو. ئۈچىنچىسى، لى جيېڭنى ھەم تۈرمىدىن قويۇپ بېرىشنىمۇ ئويلىشى مۇمكىن. دېمەك، بۇنداق نېمە بولدى؟ جاۋاب بېرەلمىدى ئامېرىكا تەرەپكە دېگەن گەپ. ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ جەنۋە سۆھبىتى زور نەتىجىلەرنى قولغا كەلتۈردى دېگەندە، ئۇ ۋاقىتتا ئىككى تەرەپتىن كۆز قاراش ئوخشاش بولۇشى كېرەك. بىر مەسىلە ئۈستىدىكى كۆز قاراش ئوخشاش بولغاندىلا، ئاندىن سۆھبەتتە نەتىجە ھاسىل بولىدۇ. بۇنىڭ ئىككىنچى خىل شەكلى بار، ۋەتەنداش. سېنىڭ كۆز قارىشىڭ بارمۇ يوقمۇ، جاھان مۇشۇ يەرگە كەلدى، مۇشۇنداق قىلىسەن. مەجبۇرلاش شەكلى. مەجبۇرلاش شەكلىگە كەلگەن، بېسىم ئىشلىتىش شەكلىگە كەلگەن ۋاقىتتا سەن بۇنى قوبۇل قىلامسەن، قىلمامسەن؟ مەسىلەن، سۇ شاۋخۇا دېدى. بۈگۈن ئوچۇقچە، ئاشكارا، شاۋلىن مالىيەسى، كەچۈرۈڭلار، شاۋلىن مالىيەسى دېدى. تەختتىن چۈشسەن. رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈش. ھازىر ئامېرىكا تەرەپتىن يېتىپ كېلىۋاتقان خەۋەر، جۇڭنەنخەيگە يېتىپ كېلىۋاتقان خەۋەر، رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشسەن. بېسىم شۇ دەرىجىگە يەتتى دېسىڭىز، ئەمدى باشقا بېسىملارنىڭ قانداق يېتىپ كېلىۋاتقانلىقىنى ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلالايسىز، ۋەتەنداش. يەنە بۇ يەردە بىر كۈلكىلىك بىر ھېكايە چىقتى. ئۇ ھېكايىنى ئارىلىقتا بىز نېمە دېگەنتۇق؟ مەسىلەن، ۋۇ جيەنمىن دېدىكى، بۇ قېتىم جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىپ بارىدۇ، كېلەلمەيدۇ، قايتماس يولغا بارسا كېلەر ياكى بارسا كەلمەس يولغا كىرىپ كېتىدۇ دېگەن خەۋەرلەرنى بەرگەن ئىدى. ئەمدى ئۇنىڭ ئېھتىماللىقى قانچىلىك بولاتتى، ئىشقا ئاشىدىغانلىقى قانچىلىك بولاتتى، بىز ئۇ ۋاقىتتا ھۆكۈم قىلىپ، چوقۇم شۇنداق بولىدۇ دېمىدۇق، ۋەتەنداش. ئۇ جەممۇ مۇنداق دېدى، يەنە بىرسى مۇنداق دېدى دەپ سىلەرگە يەتكۈزدۇق. ئەمدى بۈگۈنكى نەتىجىسىگە قارىسىڭىز نېمە دېسىڭىز، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋادا بۇ قېتىم سودا، تاموژنا، بېجى مەسىلىسىدە جۇڭگونىڭ يېنىدا تۇرۇپ، ئامېرىكىغا قارشى تۇرۇشنى تەشەببۇس قىپتۇ. بۇنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رەت قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن تەيۋەن مەسىلىسىنى جۇڭگو تەرەپتە قوللاشنى تەلەپ قىپتۇ. بۇنىڭ ئۆزىمۇ ئامېرىكىغا قارشى تۇرىمىز، سەن مەن بىلەن بىر تەرەپتە تۇر دېگەن گەپ. بۇنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رەت قىپتۇ. نېمە دەپتۇ؟ جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى، فېدېراتسىيىسى مۇناسىۋىتى ھەرگىز ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. مەسىلەن، ئۈچىنچى دۆلەتنىڭ ئاساسلىقى ئېچىۋەتسىڭىز ئامېرىكا. ئامېرىكىغا قارىتىلغان ئەمەس. ئامېرىكىنىڭ سىياسىتى ئوچۇق. تاشقى سىياسىتى پۈتۈن دۇنياغا تاپشۇرۇقلۇق. تەيۋەن مەسىلىسى نېمە؟ يەنە باشقا مەسىلىلەر، سودا ۋە تىجارەت، تاموژنا بېجى نېمە؟ سىياسەت ئوچۇق. شۇ مەيداندا تۇرۇپ، رەئىس شى جىنپىڭ ئىككىنچى بىر دۆلەت رەھبىرى ياكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئۆزىگە تەكلىپ قىلىپ، سەن مېنىڭ يېنىمدا تۇر، بىز بىرلىشىپ ئامېرىكىغا تاقابىل تۇرىمىز دېگەندىن كېيىن، بۇ ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان بولدى دېگەن گەپ. رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان بولدى دېگەن گەپ. بۇ يەردە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بۇ قېتىم تۇتقان پوزىتسىيەسى بىزنىڭ مۇناسىۋىتىمىز ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. ئاخىراندا چاقچاق شەكلىدە ئاڭلاپ تۇرۇڭلار مانا بېشىم. باشتا دېمەكچى بولغان سۆزۈم ئۇزىراپ كەتتى، ئەمدى ئاخىرى چىقىدۇ. چاقچاق شەكلىدە نېمە دەپتۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنتمۇ، رەئىس شى جىنپىڭغا دېسىڭىز، بۇ نەرسىلەر ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان بولدى. مەن بۇنداق مەيداندا تۇرمايمەن. مەن رەت قىلىمەن بۇ پىكىرلىرىڭنى. ئەگەر يەنە تەكىتلەۋېرىدىغان بولساڭ، مەن سېنى موسكۋا شەھەر سىرتىدىكى قىشلاققا، يەنى بۇنىڭ خىتايچە بىر ناخشىنىڭ ماۋزۇسى موسكۋا، موسكۋا، موسكۋا جاۋۋەيدە ۋەنشاڭ. موسكۋا جاۋۋەيدە ۋەنشاڭ دېگىنى موسكۋا قىشلاقىدىكى بىر كېچە. بۇ ناخشا جۇڭگودا شى جىنپىڭدىن، جاڭ زېمىندىن تارتىپ، يېزىدىكى دېھقان ۋاڭ جاڭغىچە ھەممىسى ئېيتىدىغان، ياخشى كۆرىدىغان ناخشا ئەمدى بۇ. رۇسىيەلىك شۇنى بىلىۋاتىدۇ-دە، مەن سېنى ئاشۇ قىشلاققا ئاپىرىپ نەزەربەند قىلىمەن. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ رەئىس شى جىنپىڭغا دېگەن سۆزى، مەن سېنى ئاشۇ قىشلاققا ئاپىرىپ نەزەربەند قىلىمەن. ئۆتكەندە ماۋزېدۇڭنى ستالىن قانداق نەزەربەند قىلدى، بۇ ھېكايىنى سۆزلەپ بەردى، خۇددى شۇنىڭغا. دېمەك، بۇنىڭدىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭمۇ خەۋىرى بار، جۇڭگولۇقنىڭمۇ خەۋىرى بار، ماۋزېدۇڭنى نەزەربەند قىلغان ئىش بۇ قېتىم يەنە تەھدىت سېلىپ، رەئىس شى جىنپىڭغا شۇنداق دەپتۇ. بۇ يەردىكى ئەڭ مۇھىم سۆز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاغزىدىن بۇ چىققان سۆز، مەن پىرېزىدېنت جو بايدېننىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇنىمەن. تامام. ۋەتەندىشىم، تامام. ئەمدى ھازىر ئۈچ، تەيۋەننى قوشۇمچە دېسىڭىز، ئۇكرائىنا سۆھبىتى تۈركىيە، ئامېرىكا جۇڭگو سۆھبىتى جەنۋە. بۇ ھازىر مۇشۇ ئالدىمىزدىكى ھەپتىدە تېخىمۇ زور نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ دېيىشىۋاتىدۇ ئامېرىكا جۇڭگو سۆھبىتى توغرىسىدا. ئاندىن كرېمل بىلەن كىيېۋ شەھىرى، يەنى ئۇكرائىنا بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى ئوتتۇرىسىدا يەنە شۇنداق زور سۆھبەت ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، نەتىجە ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى ئاخىرلىشىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئەمدى جۇڭگوغا قارىتىلغان سودا تاموژنا مەجلىسى. ھازىر تاموژنا مەسىلىسىدە ئامېرىكا تەرەپ جاۋاب بېرىپ، بولدى سېنىڭ پىكرىڭ. ئەگەر سەن يول قويىدىغان بولساڭ، مەن ساڭا 245% تاموژنا بېجى قويغانتىم، بۈگۈن 80%كە چۈشۈرىمىز دېگەن ئىدى تۈنۈگۈنلەردىن. بۈگۈن ئەتىگەندە خەۋەردە بۇ تاموژنا بېجىنى 30%كە چۈشۈرىمىز دېدى. خىتاينىڭ ئۆزى مەن ساڭا 125% تاموژنا بېجى قويغانتىم، ئەمدى بۇ تاموژنا بېجىنى 10%كە چۈشۈرىمىز دېدى. دېمەك، بۇ يۇمشاش دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ يول قويۇش دېگەن گەپ، ۋەتەنداش. ئەنە شۇنىڭغا ئالاقىدار يەنە بىر پارچە خەۋىرىمىز بار، تازا ئۈلگەرتەلمىدىم. خالىسام بۈگۈن، بولمىسا ئەتىگە ئۇنى ئۈلگەرتىپ ئايرىم تەھلىل قىلىمىز. ئۇنىڭ مەسىلىسى، ئۇنىڭ ماۋزۇسى نېمە دېسىڭىز، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋە ئۇنىڭ نەتىجىلىرىنى قانداق قوغداش مەسىلىسى. بۇنىڭدا جۇڭگونىڭ رېنمىن رىباۋ ئېلان قىلغان ماقالە ئىكەن. ئەتىگەنلىكى بۇنى چوقۇم مۇشۇ ۋەدەم بويىچە جۇمۇ. چۈنكى بۇ رۇس-خىتاي مۇناسىۋىتى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، يالتا يىغىنى، موسكۋا يىغىنى مۇشۇ خاتىرىلەرگە مۇناسىۋەتلىك. ئېچىپ ئېيتمىسىمۇ، بىز بۇ نەتىجىلەرنى قوللايمىز، قوغدايمىز دېگىنى، ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا ئېغىز ئاچماڭلار خالايىقلار، بىز بۇ نەتىجىلەرنى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ نەتىجىلىرىنى قوغدايمىز دېگەنلىك بولىدۇ، ۋەتەندىشىم. شۇنداقمۇ؟ ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. بىز ئۇنى ئۇنىڭچە تەھلىل قىلىمىز. بۈگۈن ئەڭ مۇھىم تەھلىل پىرېزىدېنت جو، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. پىرېزىدېنت دونالد ترامپ، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى جەنۋە سۆھبىتىدە ئوتتۇرىغا قويغان مەسىلىلەر. شياڭگاڭ، خوڭكوڭ، لى جىڭيىڭ مەسىلىسى، سىياسەت مەسىلىسى. ئەركىن بازار مەسىلىسى، سىياسەت مەسىلىسى. تەيۋەننىڭ ئەتراپىدا تاراق-تۇرۇق قىلما، بۇ سىياسەت مەسىلىسى. ئاندىن پېن تەينەي مەسىلىسى. بۇنىڭ مەسىلىسى ئاساسەن يىغىپ ئېيتقاندا ئۈچ مەسىلە ئىدى، قوشۇمچىسى. تەيۋەننىڭ ئەتراپىنى قوشقاندا تۆت مەسىلە. بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى، ئاقساراي، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ كابىنېتىنىڭ جەنۋە يىغىنىغا قويغان باشتا نېمە دېدۇق؟ جۇڭگو بۇنىڭغا جاۋاب بېرەلمەيدۇ دېدۇق. ئۇنداقتا زور غەلىبىلەرنى كەلتۈرۈش ئۈچۈن جۇڭگو يەنە نېمىلەرگە يول قويۇش كېرەك؟ بۇنىڭدىن باشقا، ئەگەر بۇنىڭغا جاۋاب بېرەلمىسە، جۇڭگو بۇ توغرىدا ياخشى ئىپادە بىلدۈرەلمىسە، ئۇنداقتا سۆھبەتتە ئامېرىكا تەرەپكە جۇڭگو ھۆكۈمىتى يەنە نېمىلەرگە يول قويۇش كېرەك؟ شۇ ۋاقىتلا ئاندىن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سۆھبەتنىڭ نەتىجىسى زور بولىدۇ، ۋەتەنداش. ھەم بۇنىڭ كونكرېتلىقى، ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان مەسىلىلەر يەنە ئوتتۇرىغا چىقىپ كېلىشى مۇمكىن. شۇ ۋاقىتتا سىلەر بىلەن يەنە بۇ توغرىدا كەڭ كۇشادە ئۇچرىشىمىز، ۋەتەنداشلىرىم. بۇ ئارىلىقتا ئەمدى قاراڭ، رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تەكلىپى بويىچە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ موسكۋانى زىيارەت قىلىشى، يەتتە دۆلەت ياۋروپادىكى باشلىقلىرىنىڭ كىيېۋ ئۇكرائىناغا بېرىپ، ئۇكرائىنانى قوللىغانلىقى، شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بىر سەھنىدە بىر-بىرىگە مۈرىنى مۈرىگە تىرەپ ئولتۇرغانلىقى، بۇنىڭغا ياۋروپا تەرەپنىڭ جاۋاب بەرگەنلىكىگە يۇقىرىقىدەك. ئەمدى ھازىر جەنۋەدە ئۆتكۈزۈلۈۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ سۆھبەت ۋەكىللىرى ئۆمىكى سۆھبىتى. بىز باشتىن ئاخىر نېمە دەپ كەلدۇق؟ بۇ يەردىكى بىرلا نوقۇل ھالدا تاموژنا بېجى، نوقۇل ھالدا سودا مەسىلىسى ئەمەس. بۇنىڭ ئىچىدە ئىنتايىن ئېغىر ماۋزۇ، يەنى سىياسەت ماۋزۇلىرى بار دېگەن ئىدۇق. مانا بۈگۈن بىرىنچى قېتىم ئاشكارا بولغاندا، پىرېزىدېنت دونالد ترامپ جەنۋەدىكى سۆھبەتتە ياكى جۇڭگو كومپارتىيەسىدىن ئەركىن بازار، ئەركىن سودا، بازارنى ئېچىۋېتىش، جۇڭگو بازىرىنى ئېچىۋېتىشتىن ئىبارەت بۇ تەلەپنى بۇ قېتىم سودا سۆھبىتىگە قويغان ئىكەن. بۇ ئەركىن بازار، بازارنى ئېچىۋېتىش تېگى-تەكتىدىن ئېيتقان سىياسەت مەسىلىسى ئىكەنلىكى، ئىجتىمائىي تۈزۈم، سىياسىي تۈزۈم ۋە سىياسىي تۈزۈم بىلەن ئىسلاھاتنىڭ قانداق ئەپلىشەلەيدىغان ۋە ئەپلىشەلمەيدىغانلىقى ۋە سىياسىي تۈزۈمنىڭ سىياسىي ئىسلاھات قانداق توسقۇنلۇق قىلىدىغانلىقى مەسىلىسى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ مەسىلىنىڭ ئىچىگە قويۇپ تەھلىل قىلساق، ۋەتەندىشىم، ئەمدى سىز بىز چۈشىنىدىغان مەسىلىلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالايمىز، ۋەتەندىشىم.